ڇا مطلب بابا؟ اڙي مان ڪير آهيان؟ مون کي ٻڌاء مان ڪير آهيان؟ اڙي جن آهيان، ماڻهو آهيان، ديو آهيان، راڪاس آهيان، ڪير آهيان؟ ماڻهو بابا؟ هين؟ ته پوء ماڻهو جو پٽ ڪيئن؟ اڙي ليڊر جو پٽ ڪيئن ٿو ٿي؟ ليڊر ڪيئن ٿو ٿي؟ مون کي ٻڌاء نه. بس بابا، مان ليڊر آهيان. اڄ اسٽوڊنٽ ليڊر آهيان، سڀاڻي ڪائونسلر ٿيندس، ايم پي اي ٿيندس، ايم اين اي ٿيندس، وزير ٿيندس، مان پيدائشي ليڊر آهيان بابا. ترس، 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 ترس. پيدائشي ليڊر؟ اڙي توکي ته ماڻهو ڪري ڄڻيوسين، تون پيدائشي ليڊر ڪيئن ٿئين؟ اڙي، اڙي، هتان اهڙي ٿڦ هڻندوسين جو اها ٽڪلي ڦٽائي ڇڏيندوسين. ويهه، ويهه پهريائين منهنجي سوالن جا جواب ڏي. ويهه! بابا، ايندڙ وقت منهنجو آهي. انقلاب مون کي سڏي رهيو آهي. توکي انقلاب ناهي سڏيو. اڙي توکي انقلاب ناهي سڏيو، توکي پادرن سڏيو آ. مان ٿو چوين چڱو مڙس ٿي ويهه، منهنجون ڳالهيون غور سان ٻڌ، مون کي سوالن جا جواب ڏي جلدي جلدي. ها، مون کي ٻڌاء، تون غلامو ٽپاليء جو پٽ آهين؟ ها ها بابا. تنهنجي پيء وٽ ايئر ڪنڊيشنڊ گاڏيون آهن؟ نه بابا. تنهنجي پيء جي هزارين ايڪڙ زمين آهي؟ نه بابا. تنهنجي پيء کي وڏا وڏا ڪارخانا ۽ فيڪٽريون آهن؟ نه بابا. تنهنجي پيء غريب عوام جي بي لوث خذمت ڪئي آهي؟ نه بابا. تنهنجو پيء ليڊر آهي؟ نه بابا. اڙي ته پوء تون ڪيئن ٿو ٿين نڀاڳا ليڊر؟ اڙي ليڊر ٿيڻ جي لاء ليڊر جو پٽ هئڻ ضروري آهي. تون ٽپالي غلاموء جو پٽ آهين، مون مسڪين ماڻهوء جو پٽ آهين. اڙي تون وڌ ۾ وڌ ڪلارڪ ٿي ٿي. نه بابا. هاڻي وقت بدلجي ويو آهي بابا. اڙي تنهنجو وقت ته مان ٿو بدلايان. بيهه. بابا ادا کي ڌڪ نه هڻجي. امان تون چپ ڪر، تون بس ڪر وچ ۾ نه اچ. اڙي اڙي تنهنجو وقت ته مان ٿو بدلايان. اڙي تون مون کي زماني جا چڪر نه ڏي. هيڏانهن اچ. منهنجي ڳالهه ٻڌ. تون ڪو ٻئي گرهه تان ناهين لٿو. اڙي ڳالهه ٻڌ. جنهن زماني ۾ تون ساهه کڻين ٿو، تنهن زماني ۾ مان به ساهه کڻان ٿو. منهنجي ڳالهه غور سان ٻڌ پٽ. اڙي منهنجي رٽائرمينٽ ۾ باقي وڃي بچيو اٿئي هڪڙو سال. اڙي بابا ڪا ڊگري بگري وٺ، جلدي ڪر ته ڪنهن کي منٿ ميڙ ڪري مان توکي ڪلارڪي بلارڪي وٺي ڏيان. باقي اهي ليڊري ويڊريء کي بابا ليڊري ويڊريء کي ڇڏ، مان هٿ ٿو ٻڌائين. ٻيلي مون کي اڇن وارن ۾ خوار نه ڪر. ماني بند ڪريس بابا، پاڻهي ٺيڪ ٿيندو. مان ڪٽيندوسانس به ۽ لاجواب ڪري.